أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد. بۈگۈنكى دەرسنىڭ تېمىسى بلاء أعظم من بلاء. بەزى بىر بالايىئاپەتلەرگە قارىغاندا ئېغىرراق بالايىئاپەتلەر. قدم رجل من بني عبس. بەنى ئەبس دېگەن مۇشۇ ئەرەبنىڭكى قەبىلىلىرىنىڭ بىرسى. ئەنتەر ئىبن شەددادنىڭ قەبىلىسى. شۇ قەبىلىدىن بىر كىشى كەپتۇ. وكان ضريرا محطوم الوجه. ضرير دېگەن كۆزى كۆرمەس. محطوم الوجه دېگەن يۈزى چېقىۋېتىلگەن دېگەندەك. قاتتىق ئۇرۇلۇپ، قاتتىق زەخىملەنگەن. شۇڭا جەھەننەمنىڭ ئىسمىنىڭ بىرسى نېمە؟ حۇتامە. وما أدراك ما الحطمة نار الله الموقدة. حۇتامە دېگەن ئوت قاتتىق كۆيگەن چاغدا ئوتاننى تاشلىساڭلار، پاراس، پاراس، پاراس قىلىپ پاچاقلايدۇ شۇ ئوتاننى، ھە؟ ئاشۇنداق تاشلانغان نەرسىنى چاراسلىتىپ كۆيۈپ پاچاقلىتىدىغان دوزاخ دېگەن. مەھتۇم دېگىنى يۈزى چېقىۋېتىلگەن، سۇندۇرۇۋېتىلگەن، ئېزىۋېتىلگەن دېگەن مەنە. يۈزى ئاشۇنداق زەخىملەنگەن كىشى ئىكەن بۇ. كۆزى كۆرمەسكەن. على الوليد بن عبد الملك. ۋەلىد ئىبن ئابدۇلمەلىك. ۋەلىد ئىبن ئابدۇلمەلىك بۇ ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭ ئوغلى. شۇ چاغدا يا خەلىپە يا مەدىنىنىڭ ۋالىسى. شۇ ۋالىنىڭ ھۇزۇرىغا كەپتۇ بۇ بىچارە ئادەم. فسأله الوليد عن سبب ذلك. شۇنىڭ بىلەن بۇ ۋەلىد ئاشۇ ھالىتىنىڭكى سەۋەبىدىن سوراپتۇ. نېمە بولدى ساڭا؟ فقال بت ليلة في بطن واد. مەن بىر كېچىسى بىر ۋادىنىڭكى ئويمانلىقىدا قونغانتىم دەيدۇ. بۇ ئەمدى ئەرابىي بولغاندىكىن سەھرالاردا، چۆل جەزىرىدە مۇنداق كۆچمەن ھايات ياشايدۇ ئەمەسمۇ؟ ۋادى دېگەن ئىككى تاغنىڭ ئارىلىقىدا، يا تاغنىڭ بېقىنىدىكى چوققا يەرنى ۋادى دەيمىز. جىلغا، ۋادى. ۋادى بولغاندىكىن ئىككى تاغنىڭ ئارىلىقىدىن سەل كەلسە شۇ چوققىدىلا ماڭىدىغان بۇ. شۇنداق چوققا يەردە قونغانتىم دەيدۇ. ولا أعلم في الأرض عبسيا يزيد ماله على مالي. زېمىندا مېنىڭ مال-مۈلكۈمدىن جىقراق مال-مۈلكى بار ئەبەس قەبىلىسىدىكى بىرسىنى ئۇقمايمەن. يەنى مېنىڭ قەبىلەمنىڭ ئىچىدە مەن ئەڭ بېيى دېمەكچى. مەندىن باشقا مال-مۈلكى جىق بىر بەنى ئەبەس قەبىلىسىدىكى بىرسى يوق. فطرقنا سيل. شۇ كېچىدە قونغىنىمىزدا كېچىدە بىزگە سەل ئاپىتى كەپ قالدى. طرق دېگەن كېچىدە چىقىپ قالغانلىقى. شۇ تارىق دەيمىزغۇ؟ ھە. من الطارق دەپ ئۆتتۇققۇ بىز يۇقىرىدا. ھە. كېچىدە سەل ئاپىتى بىزنى يوقلاپ قالدى، يا كەپ قالدى. فذهب بما كان لي من أهل وإبل ومال وولد. سەل ئاپىتى مېنىڭ ئائىلە تاۋابىئاتىمنى، خوتۇن بالىلىرىمنى، تۆگە، مال-مۈلۈك، پەرزەنتلىرىمنىڭ ھەممىنى ئېقىتىپ كەتتى. إلا صبيا وبعيرا. پەقەتلا بىر كىچىك سەبىي بالا بىلەن بىر تۆگىلا قاپ قاپتۇ. قالغىنىنىڭ ھەممىنى ئېقىتىپ كېتىپتۇ. فنفر البعير والصبي معي. بالا مەن بىلەنتى، تۆگە ئۈركۈپ بوشىناپ قېچىپ كەتتى دەيدۇ. نفر دېگەن ئەمدى ئۈركۈپ كەتكەن، قاچقانلىقى. فوضعته وأتبعت البعير. شۇڭا بالىنى قويۇپ قويۇپ، تۆگىنىڭ ئارقىدىن قوغلىدىم دەيدۇ. چۈنكى تۆگە بولمىسا بۇ مەنزىلگە يېتەلمەيدۇ، ئۇ بەك مۇھىم نەرسە. فما جاوزت ابني قليلا. مەن تېخى بالامدىن يىراق كەتمەي تۇرۇپلا، إلا ورأس الذئب في بطنه. شۇنداق ئارقامغا قارىسام، بىر بۆرىنىڭ بېشى بالىنىڭ قورسىقىنىڭ ئىچىگە كىرىپ بوپتۇ. يەنى قورسىقىنى بېسىپ يېگىلى تۇرۇپتۇ دېمەك. يفترسه دېمەك، ئەمدى يەۋاتىدۇ. فتركته وأتبعت البعير. شۇڭا ئەمدى ئۇنى ئۆلۈپ بولاپتۇ دەپ، مەن يەنە ئۇنى تاشلاپ قويۇپ، يەنە تۆگىنىڭ ئارقىدىن ماڭدىم دەيدۇ. فرمحني رمحة حطم بها وجهي. تۆگىنىڭ ئارقىدىن قوغلىسام، تۆگىنى تۇتاي دەپ، مېنى شۇنداق بىر قاتتىق پەشۋالىدىكى تەپتى دەيدۇ. رمح دېگەن ئەسلى نەيزە سانجىدى دېگەن بولىدۇ. لېكىن بۇ يەردە تۆگە، ئېشەكلەرگە ئىشلەتسە تەپتى دەيمىز. بۇ تەپسىمۇ قاتتىق تېپىدىغان بولىدۇ. حطم بها وجهي. ئاش پەشۋاسىدا بۇ تۆگە يۈزۈمنى سۇندۇرۇۋەتتى دېمەكچى. يۈزۈم سۆڭەكلىرىدىن بىرەرنى ياڭىقىنى سۇندۇرۇۋەتكەن بولسۇن. وأذهب عيني. شۇڭا كۆزۈمنى قارا قىلىپ قويدى. فأصبحت لا مال عندي ولا ولد. شۇنىڭ بىلەن مەن مال-مۈلكۈممۇ يوق، پەرزەنت بالا-چاقىلىرىممۇ يوق، ئاشۇنداق بولاپ قالدىم. شۇنداق تاڭ ئاتقۇزدۇم دېگەن دېمەكچىمدە. حتى بصري، ھەتتا كۆزۈممۇ مانا. فقد فقدته كما ترى. ئۆزى كۆرۈپ تۇرۇپلا، كۆزۈمنىمۇ يوقىتىپ ئايرىلدىم دېمەكچى. فقال الوليد، شۇڭا ۋەلىد دەپتۇ، اذهبوا به إلى عروة بن الزبير. بۇنى زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئوغلى بار، ئۇرۋە. ئابدۇللا دەپمۇ ئوغلى بار، خەلىپە بولغان، بەشىنچى خەلىپە. ئابدۇللا ئىبن زۇبەير، ھە؟ زۇبەير ئىبن ئاۋۋامنىڭ ئوغلى ماۋۇ. ماۋۇ تابىئىي. لېكىن نۇرغۇن ھەدىس رىۋايەت قىلغان، مۇشۇ ھەزرىتى ئائىشەدىن، باشقىدىن نۇرغۇن ھەدىس رىۋايەت قىلغان كاتتا تابىئىيلارنىڭ بىرسى. ۋەلىد دەپتۇ، بۇ ۋەلىدمۇ تابىئىي ئەمدى، ھە؟ سىلەر بۇ كىشىنى ئۇرۋە ئىبن زۇبەيرنىڭ قېشىغا ئاپىرىڭلار. وكان قد أصابه بلاء متتابع. ئۇ ئۇرۋە ئىبن زۇبەيرنىڭ بېشىغا ئارقىمۇئارقا بالايىئاپەت كەپتىكەن. ناھايىتى ئېغىر بالايىئاپەتلەر. ليعلم أن في الناس من هو أعظم بلاء منه. نېمە ئۈچۈن ئۇرۋە ئىبن زۇبەيرنىڭ قېشىغا ئاپىرىڭلار دېدى دېسە، ئەرابىي بىلسۇنكى، كىشىلەرنىڭ ئىچىدە ئۇنىڭدىنمۇ بەكرەك ئېغىر مۇسىبەتلىك بولغانلار بار. يەنى ئانىڭ مۇسىبىتىگە قارىغاندا سېنىڭ مۇسىبىتىڭ تېخى ھېچنېمە ئەمەس، دەپ ئۇقتۇرۇپ قويۇش ئۈچۈن. شۇ تېمىدىكى بلاء أعظم من بلاء دېگىنى، بەزى بالايىئاپەتلەر بەزى بالايىئاپەتلەرگە نىسبەتەن بەك ئېغىر بولىدۇ، بەك يەڭگىل بولۇشى مۇمكىن. من الناس من إذا أصابته مصيبة، كىشىلەرنىڭ ئىچىدە شۇنداق كىشىلەر بار دەيدۇ. بىرەر مۇسىبەت يېتىپ قالسا، أو نابته نائبة، نائبەنى بىر قېتىم ئۆتۈپ بولدى. نەۋائىبىددەھر دېدۇق، مەسىلەن، نەۋائىبىززامان دېدۇق. ئاينىدا بېشىغا كۈن كەلگەن، بالايىئاپەت كېلىپ قالغان، ئاينىدا ئەھۋاللار بولۇپ قالسا، أو ألم به خطب، ياكى بېشىغا بىر ئىش كەپ قالسا دېگەن گەپ. ألم دېگەن چۈشتى دېگەن بولدى. ألم به دېگەن ئاشۇ بېشىغا كەلدى دېگەن بولدى، ھە؟ خطب دېگەن بىرەر بىر ئىش، ۋەقە، چوڭراق بىر ھادىسە دېگەندەك. ئاينىدا بىر ئىشقا يولۇقۇپ قالسا، بېشىغا كۈن كەپ قالسا، بىر مۇسىبەت كەپ قالسا، زىيان تارتىپ قالسا، بىر كېسەل بولۇپ قېلىپ، يا بىر يېقىنىدىن ئايرىلىش بولۇپ قالسا، جل أو هان. ئاشۇ ۋەقەلىك مۇسىبەت بەك يوغان، ئېغىر مۇسىبەت بولسۇن يا كىچىك مۇسىبەت بولسۇن، قانداقلا بىر مۇسىبەت كەپ قالسا، أقام الدنيا وأقعدها. ئاينى بەزى كىشىلەر باركى، بىر مۇسىبەتكە ئۇچرىسىلا دۇنيانى بېشىغا كىيىدۇ. أقام الدنيا وأقعدها دېگەن دۇنيانى ھەممىنى قوزغاپ، يەنى ئولتۇرغۇزۇپ، ئوڭتاي-توڭتاي قىلىۋېتىدۇ دېگەن. يەنى دۇنيانى بېشىغا كىيىدۇ دەيمىز ئۇيغۇرچە. جل دېگەن يوغان بولۇپ كەتسۇن ياكى هان دېگەن كىچىككىنە كۆزگە ئىلماس بىر نەرسە بولسۇنمۇ، ۋاي ئاللاكاللا دەپ بەكلام زارلىنىپ كېتىدۇ دەيدۇ. وجعل يسب الزمان، شۇ زاماننى تىللىغىلى تۇرىدۇ. بۇ كۈنلەر قانداق كۈنلەر، ھازىرقى زامان قانداق بولۇپ كەتتى، رەھىمسىز تەقدىر، ناخشىلىدىمۇ دەيدىغۇ، ھە، ۋاپاسىز تەقدىر دېگەندەك گەپنى نېمە قىلىپ، ھازىر مۇنداق زامان بولۇپ كەتتى دەپ زاماننى تىللايدىغان. ويبغض الحياة، ھاياتنى شۇنداق ئۆچ كۆرۈپ، خۇددى ئۆلسەمكەن بۇ دۇنيادا ياشىغۇچىلىقىم قالمىدى دېگەندەك. ويكره العيش، ياشاشنى يامان كۆرۈپ كېتىدىغان ئاشۇنداق كىشىلەر بار. وهذا لعمري ضعف في الإيمان. لعمري دېگەننى بىز نەچچە قېتىم ئۇقتۇق. يەنى ئۆمرۈم بىلەن قەسەم دېگەن گەپ. لېكىن بۇ ئۆز ۋاقتىدا ئەرەبلەر ئاشۇنداق ئىشلىتىپ كەلگەن سۆز. بۇنىڭدا قەسەم مەقسەت قىلىنمايدۇ. شۇڭا ھازىر بۇنى قەسەم مەنىسىدە نېمە قىلماي، مۇنداق ئادەتتىكى بىر تەكىتلەش، شۇ مەقسەتتە ئىشلىتىپ كېلىۋېرىدۇ. بولمىسا، بۇ ئاللادىن باشقا بىلەن قەسەم قىلىشقا رۇخسەت يوق دەيدۇ. ئەمما من كان حالفا فليحلف بالله أو ليصمت. ئاللا بىلەن قەسەم قىلىدۇ، ئۇنىڭدىن باشقا نەرسە بىلەن قەسەم قىلمايدۇ. ئۆمرى بولامدۇ، ھاياتى بولامدۇ، نېمە بولسا. لېكىن ئاللا تائالا قۇرئان كەرىمدە رەسۇلى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆمرى بىلەن قەسەم قىلغان. لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. چۈنكى ئاللا تائالا ئاللا بولغانلىقى ئۈچۈن نېمە بىلەن قەسەم قىلسا قىلىۋېرىدۇ. لېكىن بىز بەندىلەر قەسەم قىلساق ئاللا بىلەن قەسەم قىلىمىز. شۇڭا ماۋۇ ئەمدى قەسەم مەنىسىدە دېيىلگەن ئەمەس، گەپنى تەكىتلەپ ئېيتىلىدىغان سۆز بۇ. ھەقىقەتەن بۇنداق زارلىنىپ ئاللا-كاللا ئېيتىپ قاقشاش ئىماندىكى ئاجىزلىقتىن ئىبارەت. ويأس من روح الله. ئاللا تائالانىڭ مەرھەمىتى، شەپقىتى، ئاشۇنىڭدىن ئۈمىدسىزلىنىش، ئۈمىدنى ئۈزۈش. إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. بۇ ئايەت. بۇ ئاللا تائالانىڭ ئاشۇ مېھىر شەپقىتى، رەھمىتىدىن پەقەت كاپىر قەۋملا ئۈمىدسىزلىنىدۇ. مۇسۇلمان بولسا ئۈمىدسىزلەنمەس. يەنى بېشىغا ئېغىر مۇسىبەت كەلسىمۇ ئۈمىد بار بولۇپ، ئاللا تائالانىڭ رەھمىتىنى سوراپ، پەزلىنى تىلەش كېرەك. وكأني بمثل هذا الرجل لم يدر أن الله قد يدفع مصيبة عظمى بغيرها أخف حملا وألين وقعا. وكأني بمثل هذا الرجل دېگىنى پەرىزىمچە بۇ كىشى مانداقتەك تۇرىدۇ دېگەن مەنىنى ئىپادىلەيدىغان سۆز. بۇ كىشى مۇنداق دەپ تۇرىدۇ دەيدۇ. بۇ ئەمدى ئاللا تائالانىڭ ناھايىتى ئېغىر، قاتتىق مۇسىبەتلەرنى ئۇنىڭدىن يەڭگىلرەك مۇسىبەت بېرىش ئارقىلىق ئېغىر مۇسىبەتتىن قوغدايدىغانلىقىنى بىلمەي قالغاندەك تۇرىدۇ بۇ كىشى. أخف حملا دېگەن يەڭگىل دېمەكچى. كۆتەرسەڭ يەڭگىل دېگەن، كۆتۈرەلىگۈدەك يەڭگىل. وألين وقعا، ئادەمگە زەربىسى ۋاققىدە چۈشكەن چاغدا، ۋەقا دەيمىزغۇ، ۋاققىدە چۈشكەن چاغدا يۇمشاقراق تېگىدىغان، قاتتىق تەگمەيدىغان، يەڭگىلرەك مۇسىبەت بىلەن چوڭ ئېغىر مۇسىبەتتىن قوغداپ قالىدىغانلىقىنى چۈشەنمەي قالغان گەپ مانا. وأن في المصائب ما يكون تطهيرا للنفوس. يەنە چۈشەنمىگىنى بۇ كىشىنىڭ مۇسىبەتلەرنىڭ ئىچىدە بەزى مۇسىبەتلەر بار، ئىنساننىڭ ئىچكى دۇنياسىنى، روھىي مەنىۋىيىتىنى پاكىزلايدىغان، تازىلايدىغان، پاكلايدىغان. ومغفرة للذنوب، يەنە گۇناھنى يۇيۇۋېتىدىغان مۇسىبەتلەر بار. ومحوا للآثام، يەنى گۇناھنى ئۆچۈرۈۋېتىدۇ. وتكفيرا للخطايا، قىلمىش گۇناھلىرىنى يۇيۇپ كاپپارەت بولۇپ كېتىدىغان. فقد، چۈنكى مانا، روي أن رسول الله صلى الله عليه وسلم قال، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىنغان: ما يصيب المؤمن من نصب، مۇئمىننىڭ بېشىغا كەلگەن بىر چارچاش، نەسەب، ھارغىنلىق، چارچاش، ولا وصب، ۋەسەب دېگەن كېسەللىك، ولا هم، بۇلار هم، حزن وغم، بۇ ئۈچى غەم، ئەندىشە، قايغۇرۇش، پەرىشانلىق، بىر نەرسىنىڭ غېمىنى يېيىش، مەسىلەن. ئاشۇنى بىلدۈرىدىغان سۆز ئەمەس. ئىچ پۇشۇقى ئەمەس، ھەزەن دېگەن. قايغۇرۇش. مۇسۇلماننىڭ بېشىغا كېلىدىغان ھارغىنلىق، چارچاش، كېسەللىك، ئاغرىق، غەم، قايغۇ، ئەندىشە، پەرىشانلىق، مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى، ھەتتا پۇتىغا چىرىشىدىغان تىكەن چاغلىق نەرسە، شەۋكە دېگەن تىكەن. يۇشەكە دېگەن ئاشۇ تىكەن كىرىپ كېتىشى. شەۋكە دېگەن تىكەن پۇتىغا چىرىپ كېتىش چاغلىق نەرسە بولىدىكەن. إلا كفر الله بها من خطاياه. ئاشۇنداق بىر ئاۋارىچىلىققا ئۇچرىسا، ئاللا تائالا ئۇنىڭ گۇناھلىرىنى يۇيۇۋېتىدۇ شۇنىڭ بىلەن. يەنە گۇناھنى يۇيىدىغان جىق ئىشلار بار. مۇسۇلمان مۇسۇلمانغا ئۇچراپ، سالاملىشىپ، ئوبدان تەبەسسۇم بىلەن كۆرۈشسە، گۇناھلىرى كۈزدە ياپراقنى تۆكۈلگەندەك مۇنداق چۈشۈپ كېتىدۇ. شۇنداقمۇ؟ بەش ۋاق نامازنىڭ ئارىلىقلىرىدا نامازنى ۋاقتىدا جايىدا ئوقۇتۇلسا، ئوتتۇرىدا قىلمىش ئەندە بەزى بىر گۇناھنى يۇيۇلۇپ كېتىدۇ. رامىزاندىن رامىزانغىچە، جۈمەدىن جۈمەگىچە. دېمەك، مۇشۇ مۇسىبەتلىمۇ، كېسەل، ئاغرىق، مۇشۇلار گۇناھنى يۇيۇۋېتىدىغان نەرسە. شۇڭا ياشىنىپ قالغان ئادەملەر ياكى ياش ۋاقتىدا بولسۇن، قاتتىق ئاغرىپ قېلىپ، كېسەل ئازابىنى تارتىپ ئۆلۈپ كېتىدىغۇ. ئاللا تائالا مۇشۇلارغا ياخشىلىق ئىرادە قىلغانلىقىنىڭ ئالامىتى. نېمە ئۈچۈن؟ بۇلار شۇنداقلا كېتىپ قالغان بولسا، نۇرغۇن گۇناھلار بىلەن بىر تۇرۇۋاتىدۇ. لېكىن ھەر قېتىم ئاچچىقنى سانجىيدۇ، ئاچچىق دارىنى ئىچىدۇ، كېچىسى ۋايجان دەپ ئۇخلىيالمايدۇ، ئوپېراتسىيە قىلىنىدۇ. مۇشۇلارنىڭ ھەممىسى تەڭ بۇنىڭ گۇناھلىرى يۇيۇلۇپ، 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 پاكىزلىنىپ، ئاندىن پاكىزلىنىپ بولغان چاغدا ئاللا تائالا ھۇزۇرىغا بارىدۇ. پاكىز بولۇپ بارغان. بارغاندىكىن ئاندىن مەغپىرەت بىلەن جەننەتكە ئۆتىدۇ. مەرھەمەت. ئەگەر شۇنداق بېرىپ قالسا، يۇيۇلماي قالغان نۇرغۇن گۇناھلىرى ھەتتا دوزاخ تازىلىنىپ كېتەيەن دەپ، دوزاخ ئازابىغا لايىق بولۇپ قالدى. بۇ مۇشۇ كېسەللىكنىڭ، بولۇپمۇ شۇ ۋاپات بولۇش كېسەللىك. بىز مۇنداق قاراپ نېمە قىلغىنىمىز بىلەن ئەمەلىيەتتە بۇ رەھمەت. تىكەن چىركەشسە گۇناھ يۇيۇلىدۇ دېسە، جېڭىنى سانجىسا، ئەلۋەتتە، گۇناھ يۇيۇلىدۇ. مەسىلەن، داۋا قىلىپ دېگەندەك قىلسا، سەن غەم قىلما، سېنىڭكىدىن بەكرەك ئازابقا ئۇچرىغان ئادەملەر بار دەپ كېلىپ، مانا يەنە ھەدىسى كېلىشى، سەن ئىككىسى زىت كېلىپ، نېمە، زىت كېلىپ قالامدۇ ئۇنداق؟ ياق. ھورۋانىڭ قېشىغا ئەۋەتىپ قويۇشى. سەن ئۆزۈڭنىڭ كۆڭلۈڭدىن بەك ئۇنداق پەرىشان بولۇپ كېتىپ، ئاللا-كاللا دەپ، مەن پۈتۈن نېمەمدىن ئايرىلىپ قالدىم، تۈگەشتىم، ئەمدى ماڭا ئۆلۈشتىن باشقا چارە يوق دەپ، مانداق قايغۇرۇپ كەتمە دەپ، تەسەللى بولسۇن دەپ، ئېغىرراق مۇسىبەتكە ئۇچرىغان كىشىنىڭ قېشىغا بارسا، ھېلىقى چار قەلەندەرنىڭ ۋەقەلىكىدە بارمۇ؟ چار دەرۋىشتە؟ ھە، يا، مازار. مازار، مېنىڭكى نېمەم سېنىڭ نېمەڭنىڭ ئالدىدا سۇ قۇيۇپ بېرەلمەيدىكەن دېگەندەك، ھە؟ ئېغىرراق بىر ئەھۋالنى كۆرسە، مەسىلەن، دوختۇرخانىغا ئاغرىپ قېلىپ بارساق، جىددىي كۈرەش دېگەندە، ئاشۇ ۋايجان دەپ قان ئېقىۋاتقان ئاجايىپ، ئاجايىپ ئېغىر ئەھۋالدا كېلىدۇ. كېيىن مۇنداق قاراپ، ھېچنېمە ئەمەسكەن بۇنىڭ، مانا دەپ بىر خىل ئادەم يەڭگىللەپ قالىدىغان مۇنداق ئەھۋال بار. ئاۋۇ بەلكى بەكرەك ئېغىر نېمىگە ئۇچرىغان بولسا، ئۇرۋە زۇبەير. بالىسى ئۆلۈپ قاپ، پۇتى توكالاپ. بالىسى ئۆلۈپ قالىدۇ، پۇتى توكالاپ قالسا، ئاللا تائالا تۆتنى بېرىپ، يەنى ئۈچنى قالدۇرۇپ قويۇپتۇ، يەنى ئەلھەمدۇلىللا دەيدۇ. بېجىنى ئېلىپ ئۈچنى قالدۇرۇپ قويغان، يەنى ئىنساندا تۆت پۇت دېسەك، يەنى ئىككى قول بىلەن ئىككى پۇتنى، بېجىنى ئېلىپ كېتىپ، ئۈچى يەنە قالدى دەپ شۈكۈر ئېيتقان. دېمەك، ئاۋۇ، ئا كىشىنىڭكى مۇسىبەتنى بەك ئېغىركەن، ۋايجان دەپ كەتمىسۇن دەپ، ئانى قېچىپ ئاپىرىڭ دېگۈلۈك. لېكىن ئاندىن ئۇنىڭغا ياردەم قىلىپ، ئۇ قىلغان. مۇسىبەتنىڭكى بۇنىڭ پايدىلىرى بار. ئۇ ھەممىنى ئۇنداق يامان چۈشەنسەك بولمايدۇ. زىيانلىق، خاتا چۈشىنىپ قالساق بولمايدۇ دېمەكچى. بەلكى بۇنىڭ بىر پۇتى سۇنۇپ كەتمەي، بەلكى ئۆلۈشى مۇمكىن-دە. بىر پۇتى سۇنۇپ كەتسە، يەڭگىلرەك بولغان بولۇشى مۇمكىن. فواجب إذن أن نتلقى ابتلاء الله راضين صابرين مؤمنين بالقدر كله خيره وشره. فواجب ئۇنداق بولىدىكەن، ئۇنداقتا، ئۇنداق بولسا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئاللا تائالانىڭ سىناقلىرىنى كۆڭۈل رازىلىقى بىلەن سەبرى قىلغان ھالەتتە، قەدەرنىڭكى ياخشىسى بولسۇن، يامىنى بولسۇن، ئاچچىقى بولسۇن، چۈچۈكى بولسۇن، تاتلىقى بولسۇن، ھەممىگە ئىشەنگەن ھالەتتە كۈتۈۋېلىشىمىز كېرەك. ئاللا تائالانىڭ سىنىقىنى ئاشۇنداق كۈتۈۋالساق بولىدۇ. كۈتۈۋېلىش. تاپشۇرۇپ ئېلىش، تەلەققەيتۇ رىسالە دېسە، خەت تاپشۇرۇپ ئالدىم. ئىماننى سورىغان چاغدا ئۇنداق جاۋاب بەرگەنتى. مەل ئىمان دېسە، أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى. ئىماننىڭ ئالتە ئاساسىنىڭ بىرسى شۇ. قەدەر دېگىنىمىز شۇ، ئاللا تائالا بۇرۇنلا مۇشۇنداق پۈتۈۋەتكەن ئىش. دېمەك، خەير ۋە شەر دەيمىز. لېكىن بۇ شەر دەپ ئويلىغىنىمىزمۇ ئاشۇنداق، يەنى بىزگە نىسبەتەن تېگىدە ياخشىلىق بولۇشى مۇمكىن. يەنى ئاخىرەتلىكىمىز ئۈچۈن بىز ئاندا پايدىلىق بىر ئىش بولۇشى مۇمكىن. أن تكرهوا شيئا وهو خير لكم، وعسى أن تحبوا شيئا وهو شر لكم. وبأن كل مقدور لا محالة واقع. يەنە نېمە دەپ ئىشىنىشىمىز كېرەك؟ ئاللا تائالا پۈتۈۋەتكەن نەرسە ئۇ چوقۇم بولماي قالمايدۇ. بولماي چارە يوق. لا مەھالە دېگەن بولماي چارە يوق. بولماي چارە يوق. مۇقەررەر. باشقا ئۇنىڭغا قېچىش يولى يوق ياكى باشقا بىر نېمە يوق، چارە يوق دېگەندەك. يەنى لا مەھالە، مەھالە دېگەندە مەسىلەن چارە، يول دېسەك، لا مەھالە ئۇنىڭ چارە يوق. چوقۇم بولىدۇ. ئىللا چىققانمۇ ياكى؟ ياق، ياق. ئىللا. لابۇددە دېگەندەك، ھە؟ لابۇددە ۋاقىئۇن دېگەن. ولا ينفع حذر من قدر. تەقدىر كەلگەن چاغدا ھەزەر كار قىلمايدۇ. ھەزرىتى ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن بىر بىمەنە سوئال سورايدىغان توقۇناقچىدىن بىرسى سوراپتىكەن. مۇشۇ سۇلايمان ئەلەيھىسسالام ما لي لا أرى الهدهد دېدىغۇ. بۇ ھۇدھۇدنى ھېچ كۆرمەيمەنغۇ، نەدە بۇ دەپ ھۇدھۇدنى ئىزدەپ قالدى. پۈتۈن قۇش، پۈتۈن جانىۋارلار نېمىسى مەيداندا سەپ بولۇپ تىزىلغان چاغدا، مۇنداق قارىسا ھۆپەپ يوقكەن. ئەسلى بىر ۋەزىپە تاپشۇرغان بۇلار. شۇ ۋەزىپە تاپشۇرغان چارلاپ يۈرۈپ، بىلقىس پادىشاھنىڭ قەسرىنىڭ ئۈستىدە سورۇننى، ۋەقەلىكنى كۆرۈپ قالدى بۇ. شۇنىڭ خەۋىرىنى ئېلىپ كېلەي دەپ بىردەم كېچىكىپ باردى. كېيىن كەلگەن چاغدا راسا تاناۋىنى تارتىمەن دېگەن چاغدا مەن أحطت بما لم تحط به وجئتك من سبإ بنبإ يقين. خەۋەرلىرى يوق بىر چوڭ خەۋەرنى ئەكەلدىم. سۇلايمان ئەلەيھىسسالام ئۆزى بويامتى؟ ھە. دېمەك، بۇ توقۇناقچى ئىبن ئابباستىن نېمە دەپ سورايدۇ؟ شۇ چاغدا مۇشۇ ھۆپەپ ئەسلى نېمىشقا كەتكەن ئۇ بۇ يەرگە؟ ھېچكىمنىڭ خىيالىغا كەلمەيدىغان سوئال. ئۇنى پايدىسى يوق، ئەمدى سوئالنى سورايدىغان ئادەم بار. دۇنيا ۋە ئاخىرەتكە ھېچ پايدىسى يوق. سورىغاندىكىن ئىبن ئابباس جاۋاب بېرىدىكەن. ئەسلى ھۆپەپنىڭكى ئالاھىدىلىكى تۇپراقنىڭ ئاستىدىكى، يەرنىڭ ئاستىدىكى سۇ بار جاينى كۆرەلەيدىغانلار بار. مۇنداق ئۇچسا زېمىننىڭ ئۈستىدىن، ما يەردە تېگىدە سۇ باركەن، ما يەردە سۇ يوقكەن دەپ بىلەلەيدىكەن. ھازىر ھېلىقى تەن بايلىقىنى تەكشۈرىدىغان سايمان بارغۇ، شۇنىڭغا ئوخشاش، بۇنىڭدا شۇنداق ئالاھىدىلىك باركەن. ئاندىن كېيىن شۇ سۇ بار جاينى تەكشۈرۈشكە ئەۋەتكەن دەيدىكەن. دېسە، ئۇ توقۇناقچى قوۋاپ، ئەمىسە بۇ يەرنىڭ تېگىدىكى سۇنى كۆرەلەيدىغان بۇنداق ھۆپەپكە يەرنىڭ تېگىگە بىر قاپقان قۇرۇپ قويساق، كۆرمەيلەم دەسسەيدىغانمىسەن؟ ئۇ سۇنى كۆرۈش باشقا گەپ. تۈمى قاپقاننى كۆرمەسلىك باشقا گەپ ئەسلىدە. لېكىن ئەمدى ئاۋامنىڭ ئىچىدە ئەمدى تېتىقسىز گەپ قىلىدىغانلار بار. ئۆلىمالار بىلەن ئەمدى ئورۇنسىز تاكاللىشىدىغان. بۇ يەردىكى ھەزرىتى ئىبن ئابباس دەيدىكەن، إذا جاء القدر لم ينفع الحذر. مۇشۇ گەپ شۇ. بۇ ماقال تەمسىل ماۋۇ. ھە؟ لا ينفع حذرا من قدر دېگەن ماقال تەمسىل. مۇشۇ يۇقىرىقى دەرستە نۇرغۇن ماقال تەمسىل ئۆتۈپ كەتتى. فأسفر الصبح لذي عينين مەسىلەن. مۇشۇ ھەممىسى ماقال تەمسىل. ما ئۇيغۇرچىسىدا قارا ۋاسىتە دەيمىزغۇ. ئەسلىدە ئەمدى ئېنىق شۇنداق چاتاق چىقىدىغان ئىشنى بەزى بىز ئۆزىمىزنىڭ نېمىسىنى خۇدىمىز ئۇقماي قىلىپ سېلىپ زىيان تارتىدىغان ئىش بارغۇ. ئېنىق بىر ئىشنى، يەنى بىز بىلىپ تۇرۇپ دەسسەپ سالىمىز. قويمىچىلىقىنى بىلىپ تۇرۇپ، يەنى پۇل ئۆتكۈزۈپ سالىمىز. شۇ چاغدا بىز كاللىمىز جايىدا ئەمەس. قارا ۋاسىتە دەيدىغان ۋاقىت بار. بەزىدە، مەسىلەن، ماشىنا مۇنداق كېتىپ بېرىپ، بىر قانداق بىر ئىش بولىدۇ، نېمە بولغانلىقىنى ئۇقمايمىز، شۇ گېپىدە ماشىنا ئۆرۈلۈپ كېتىدىغۇ. ھە، ئاشۇ قەدىرىم. ھەرقانچە دىققەت قىلىپ، مەن سەگەك ئولتۇرۇپ مۇشۇنداق ھەيدەيتتىم دېسىمۇ، ئاشۇ قەدەر كەلگەن چاغدا بىر قانداق بولۇپ چۈشۈپ كېتىدۇ. شۇڭا ھەزەر ئەيلىسەڭمۇ، ئۇ پۈتۈلگەن قەدەردىن قېچىپ قۇتۇلالمايسەن. ئۇنداقكەن بىز قېچىپ قۇتۇلالمايدىغان بىر ئىشكەن بۇ. چارە يوقكەن. ئۇنداقكەن بىز رازى بولساقمۇ كۈتۈۋالىدىكەنمىز، رازى بولمىساقمۇ مەجبۇر كۈتۈۋالىدىكەنمىز. ئۇندا رازىلىقىمىز بىلەن كۆڭلىمىزنى ئازاد تۇتۇپ، ئۇندا ئاھ ئۇرۇپ، ھەسرەتلىنىپ، ئۆزىمىزنىڭ نېرۋىسىنى كۆيدۈرۈپ نېمە قىلىپ يۈرمەي، ئاللا تائالانىڭ سەۋر قىلغانلارغا بېرىدىغان مۇكاپاتىغا نائىل بولايلى دېمەكچى. وبشر الصابرين دېدى مانا ئاللا تائالا. سەۋر قىلغۇچىلارغا خۇش بېشارەت بەرگەن. نېمىنى دېگەن گەپ، ھە؟ نېمىنى؟ نېمىنى بېشارەت؟ بېشارەت دېگەن بىر نەرسە بىلەن بېشارەت بېرە؟ جەننەت. ھە، دېمەك، وبشر الصابرين. بۇ يەردە وبشر الصابرين دەپ قويدى. جەننەتنى ئۇنى بۇنى دېمىدىغۇ. بۇ ئاشۇنداق سەن تەسەۋۋۇر قىلغۇسىز بىر نەرسىنى بېشارەت بەرمەس. وقال جل شأنه: أولئك يجزون الغرفة بما صبروا دېدى. ئەنە شۇلار، يەنى سەۋر قىلغۇچىلار، يەنى يۇقىرىدا ھەر خىل سۈپەتلىك مۆمىنلەرنى دېدى. الذين، الذين، الذين دەپ، ھە؟ ئاشۇنىڭ ئايىغىدا بەش-ئالتە خىل سۈپەتنى دېگەندىن كېيىن، ئاشۇ سۈپەتلىك كىشىلەر، أولئك يجزون الغرفة بما صبروا. ھە، سەۋر قىلغان ئاشۇ ئىشلارغا قارىتا، ئاشۇ پەزىلەتلىك ئىشقا قارىتا، غۇرفە دېگەن جاينى مۇكاپات ئالىدىغانلار، مۇكاپات بېرىلىدىغانلار دېدى. غۇرفە دېگەن نېمە دېسە، يۇقىرى مەرتىۋىلىك قەسىر دېگەندەك. جەننەتنىڭ مەسىلەن بەش يۇلتۇزلۇق سارىيىنىڭ ئەڭ ئالىي دەرىجىلىكى. ھازىر ئەمدى ئالتە يۇلتۇز، يەتتە يۇلتۇز دېگەن گەپ چىقتىغۇ. ئاشۇنداق ئەڭ يۇقىرى مەرتىۋىلىك. نېمە ئۈچۈن شۇنداق؟ چۈنكى سەۋرنىڭ مۇكاپاتى ھەددى ھېسابسىز. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. باشقا ياخشىلىقلارنىڭ ھەممىسىنىڭ ھېسابى بار. الحسنة بعشر أمثالها. بىرگە 10 دېدى، شۇنداقمۇ؟ ئاندىن مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل. پۇل خەجلىگەن بولسا، 700 ھەسسە ۋە ئۇنىڭدىن نەچچە ھەسسە بولىدىغۇ؟ 700 يا 7000 ھەسسە بولۇشى مۇمكىن. دېمەك، ھەممە نەرسىنىڭ ئۇندا مەلۇم چېكى، سانى بار. لېكىن سەۋرنىڭ چېكى يوق. نەچچە يۈز مىڭ، نەچچە مىليون ھەسسە بولۇشى مۇمكىن. وقال الرسول الأمين فيما يرويه عن ربه، پەرۋەردىگارىدىن رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىس قۇدسى دېمەكچى. ھەدىس قۇدسى دېگەن رەسۇلۇللا ئاللادىن رىۋايەت قىلغان سۆز بولدى. يەنى رەسۇلۇللا، ئاللا تائالا مۇنداق دېدى: كىمكى ماڭا بىر غېرىچ يېقىنلىشىدىكەن، مەن ئۇنىڭغا بىر گەز يېقىنلىشىمەن دېگەندەك. ئاللا تائالا دەپتىكەن: من لم يرض بقضائي وقدري فليطلب ربا سواي. مېنىڭ قازا قەدىرىمگە رازى بولمىغان كىشى مەندىن باشقا بىر پەرۋەردىگار تېپىۋالسۇن دېگەن. مەندىن باشقا بىر پەرۋەردىگار تېپىۋالسۇن، شۇنى ئىزدىسۇن. بۇ ئەمدى بەكرەك ئاجىز، ضعيف جدا بۇ ھەدىس. وبعد، خوش، ئەمدى مەقسەتكە كەلسەك، وبعد. فماذا فعل الوليد؟ ئەمدى ۋەلىد قانداق ئىش قىلدى؟ ئەمدى ئاشۇ ئادەم ئاشۇنداق دەرد ئېيتىپ كەلدى. كەلگەندىن كېيىن ئۇ ۋەلىد ئۆرۋەنىڭ قېشىغا ئاپىرىڭ دەپلا يولغا سېلىپ قويدىمۇ، قۇرۇق قول دېسە، وقد جاءه الرجل يطلب في أغلب الظن غوثه. يەنى كۆپىنچە چوڭ ئېھتىماللىق ئەمدى بۇ كىشى ئۇنىڭغا بىر ياردەم قىلارمىكىن، قۇتقۇزارمىكىن دەپ كەلگەنتى ئۇنىڭ ھۇزۇرىغا. غەۋس دېگەن ياردەم بېرىش، قۇتقۇزۇش دېگەن. ولعله يكون قد أغاثه، بەلكى ئۇ ئەمدى ئۇنىڭغا ياردەم قىلىپ، خەۋەر ئالغان بولۇشى مۇمكىن ئالدىن. فيكون قد أرضى ربه، ياردەم قىلىپ خەۋەر ئالغان بولسا، ئۇ پەرۋەردىگارىنىمۇ رازى قىلغان. وأرضى نبيه، رەسۇلىنىمۇ رازى قىلغان، وأرضى دينه، دىنىنىمۇ رازى قىلغان بولىدۇ. وأرضى بعد ذلك المروءة، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئادەمگەرچىلىك، مانىڭغا لايىق ئىش قىلغان بولىدۇ دېمەكچى. ئەلۋەتتە، شۇنداق قىلسام، يوق، خەۋەر ئالىدۇ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.